Hallo alle zusammen, guten Tag. Also ich esperaكم بخير صحة رمضانكم كل عام وانتم بخير ان شاء الله. رمضان كريم ليكم وحبابكم والعائلة تاعكم. اليوم واش راح نديرو سوجي تاني باك 2010. الخطر اللي فات درنا السوجي الاول، درنا الحل تاعو، راح نكملو بنفس الريتم مع لي باك الاخرين. اليوم راح نشوفو سوجي تاني تاع الباك 2010. ماذا بكم قبل ما تشوفوا اصلا الشرح تاعي تاع التكست وتاع لي كيسيون تاع ريشيش ولا فاش تروحوا تيليشارجيو السوجي هذا باسكو راني نحطو لكم في الليل تحت، تمبريميوه وتخمو في الحل تاعو، من بعد ساعه تعاودو ترجعوا للحل. هكا so let's get started by wasting time. في السوجي الثاني عطاهم على دي اونفلت. دي اونفلت كيما راكم تشوفوا دي اونفلت راح يتعاود بزاف هكا. وفي العام هذا ان شاء الله قادره طيح لكم اونفلت، قادره طيح لكم كينشتلا ليبل. نتوما ركزوا على الوحدات بكل. كي نقولوا حنا احتمال، اسم تاع احتمال واش معناتها؟ قادر يطيح قادر ما يطيحش، هادو هما الاحتمالات. احتمال كاين حاجه سور وكاينه حاجه محتمله. كي نقول لك انا سور اونفيل طيح، واحد ما يقدر يقول لك سور اونفيل طيح، مي بكل يقدروا يقولوا لك احتمال كبير احتمال صغير كاين احتمال هكا. مام يكون احتمال صغير تسمى قادرة تطيح، مام احتمال صغير تطيح باغ اكزومبل ليكسيون اينس قادرة تطيح ليكسيون اينس، مام احتمال صغير بصح يبقى احتمال هكا. نتوما ركزوا على كلش وركزوا بلوس على دي اونفيلت كونسلر ليبل باسكو هادو هما اللي شاكين حنا فيهم. قادر هما يطيحوا في سوجي من لي سوجي في زوج هكا زي قلت. Der Klimawandel hat schon begonnen und wird auch in Zukunft weitergehen. Der Klimawandel. Klimawandel هي Klimaveränderung ولا تغيير المناخ. Hat schon begonnen بدأ. Begann hat begonnen. كيما gewinnen gewann hat gewonnen. هادو لي فيرب اللي كنشفتوهم راني حطيتو لكم في الانستغرام دوكا، كاين لي ستوري تقدروا ترجعوا لهم في اي وقت باسكو درتهم هايلايت ستوريز، تسمى في اي وقت تقدروا ترجعوا لهم تلقاو هادو لي فيرب لي دي unregelmäßigen Verben اللي تحفظوهم مليح بزاف، تقدروا تحفظوهم في لي ستوري تاع الانستغرام. درنا ديجا 25 فيرب وصافي بليزير. Hat schon begonnen und wird auch in Zukunft weitergehen. Weitergehen معناتها بون قلنا هذه كليمافاندل بدات ديجا، تسمى تغيير تاع المناخ بدا وراح تاني يكمل في المستقبل. Zukunft هو المستقبل، راح تاني يكمل. هذا تغيير تاع المناخ راح يبقى تسمى كاين وفي المستقبل يزيد. Die Klimakatastrophe bedroht unsere Welt. Bedroht unsere Welt. Die Klimakatastrophe, das ist wie Französisch. Bedroht. يعطيكم دي Schlüsselwörter. Bedroht ist معناتها gefährdet، تهدد. واش تهدد؟ تهدد العالم تاعنا. Erderwärmung, Eisschmelze, Hochwasser und Trockenperioden gefährden das Leben von Millionen Menschen. Erderwärmung. هنا تقسموها Erderwärmung الحرارة، فوالا الحرارة تاع الأرض. Eisschmelze. Eisschmelze اللي هو ذوبان الجليد. هاي قلت لكم كي تلقاو هادي معناتها راني نشرحو لكم من تحت بالعربية. Hochwasser und Trockenperioden. Trockenperioden معناتها الفترات تاع الجفاف. Trockenperioden. Hochwasser معناتها كي يدوب الجليد وش يصرى؟ الماء يزيد يتصاعد يولي كبير يولي عالي بزاف. Hochwasser und Erderwärmung gefährden das Leben von Millionen Menschen. Gefährden معناتها بدعون يهدد. Tieren und Pflanzen. Voilà die Schlüsselwörter. يهدد الحياة تاع الإنسان، إنسان اللي هو Menschen، Tieren الحيوانات und Pflanzen نباتات. Schuld an dieser Katastrophe ist die Erwärmung der Erdatmosphäre. معناتها السبب تاع هادو لي كاتاستروف هو الاحتباس الحراري ولا دي Erwärmung تسمى تزايد تاع الحرارة تاع الأتموسفير هكا. Die Erwärmung der Erdatmosphäre. Wichtigste Hauptursache des Klimawandels ist das Kohlendioxid. Wichtigste Hauptursache. Hauptursache معناتها سبب رئيسي. Ursache معناتها سبب.
وهاوبت معناتها رئيسي، اي حاجه فيها هاوبت معناتها حاجه رئيسيه، كيما دير هاوبتايل القسم الرئيسي اللي هو العرض دير هاوبتايل. Wichtigste Hauptursache des Klimawandels ist das Kohlendioxid. معناتها السبب الرئيسي تسمى تغيير المناخ هذا اللي هو CO2. Es entsteht besonders durch die Verbrennung von Öl oder Kohle bei der Produktion von Elektrizität und Benzin, durch Heizen und natürlich beim Autofahren. تسمى هذا S اللي هو CO2 es entsteht تسمى يتكون ولا ينشأ من واه durch die Verbrennung von Öl oder Kohle. Verbrennung هو الحرق تاع البترول ولا تاع كولا اللي هو الفحم. Bei der Produktion von Elektrizität تسمى كيف تكون CO2 من هادو الحوايج، من الحرق تاع الفحم تاع البترول تاع تريسيتي بنزين هايتسن und natürlich beim Autofahren وثاني بيصير من السيارات. Das Kohlendioxid steigt in die Atmosphäre auf und lässt die Sonnenwärme nicht mehr in den Kosmos entweichen. واش قلنا CO2 هذا steigt يطلع في الاتموسفير وما يخليش دي Sonnenwärme اللي هما أشعة الشمس ولا سخانة الشمس تنتشر في العالم تاعنا. Die Konsequenz تسمى النتيجة es wird immer wärmer auf der Erde. نتيجة هذو الحوايج وش يصير es wird immer wärmer أكثر حرارة auf der Erde. Das ist der bekannte Treibhauseffekt. Treibhauseffekt معناتها الاحتباس الحراري der zu einer Veränderung des Klimas führt. هذا Treibhauseffekt يؤدي إلى Veränderung des Klimas معناتها التغيير في الكليما. führt معناتها يؤدي führen zu ديما يمشي معها führen zu تؤدي إلى. Wenn das so weitergeht, dann zerstören wir selbst unsere Erde, unsere Existenz. ثم قلنا إذا كان كملت الحالة على الريتم هذا dann zerstören wir selbst unsere Erde. راح ندمروا احنا بأنفسنا الأرض تاعنا unsere Existenz والإكزيستانس تاعنا. زين هذا هو التكست تاعنا معمر بلي موكلي لي صح شويه دي مو صعب مي ما يهمناش حنا هذوك لي مونك تشوفوا لي كيسيون ساهلين خلاص. عندكم كل وحده يعطيكم دي شلوسلفوردا كيما تشوفوا هنا اللي مدايرين بالاخضر هذا بكل دي شلوسلفوردا حتى الوحده هذه. روحوا ديريكت غيشتيش ولا فالش. بون غيشتيش ولا فالش. في غيشتيش ولا فالش كي دير غيشتيش تكتب التيطات وكي دير فالش ثاني تكتب التيطات ما غيشتيش تكتب التيطات وماذا بيك تجاوب في طابلو كيما هنا. لازم عليك تجاوب في طابلو والتيطات تجيبها كيما راهي في التكست. وثاني في غيشتيش ولا فالش ديما نقول لكم يخيري زيدي يجيو بالترتيب معناتها هذه راح نلقاها في لابارتي الاولى بي راح نلقاها تحتها سي وهكا زاوت. وزيد ثاني واش قلت لكم في غيشتيش ولا فالش قلت لكم بلي يعطيكم السينونيم الكيغنتايل معناتها باغ اكزومبل هنا يعطيك كالت وفي التكست يعطيك فار تسمى يعطيك بالكيغنتايل. دوك نشوفوها مع بعضنا هنا. بون واش قلنا das Leben auf der Erde ist in Gefahr تسمى الحياة في الأرض راهي في خطر. نشوفوا مع بعضنا واش قلنا هنا. Der Klimawandel hat schon begonnen und wird auch in Zukunft weitergehen. Die Klimakatastrophe bedroht unsere Welt. Voilà, هاي السيطات تاعنا. Die Klimakatastrophe bedroht unsere Welt. قلنا بلي هادو لي كاتاستروف تاع الكليما يهددوا العالم تاعنا. واش عطانا هنا؟ عطانا السينونيم بدروت. هنا عطانا بدروت وفي غشوش ولا فالش واش قلنا das Leben auf der Erde ist in Gefahr راهي في خطر. وفي التكست قلنا هادو لي كاتاستروف يهددوا العالم تاعنا تسمى هادي غشتش. هادي واش هي غشتش زاكو. Die Klimakatastrophe bedroht unsere Welt. richtig بصح حطيت Zitat. Sehr gut. B.
Das Kohlendioxid verursacht die Klimaveränderung. verursacht. هذا ثاني فيرب تحتاجوه بزاف بزاف. verursachen معناتها يسبب. Ist das richtig oder falsch؟ لأن Kohlendioxid هذا اللي هو CO2 يسبب Klimaveränderung. Ist das richtig oder falsch؟ نروح نشوفو في اليدي اللي هضرنا على CO2. هاي نروحو ديريكت هنا. Wichtigste Hauptursache des Klimawandels ist das Kohlendioxid. هاي السيطات تاعنا قلنا سبب رئيسي للكليمافاندلز. هنا قلنا كليمافاندلز وفي غش ولا فالش واش قلنا كليمافيرندرونغ. نساوش معناتها بلي كليمافاندلز هي السينونيم تاع كليمافيرندرونغ. اكتبوها هادي من بعد معناتها التغيير تاع المناخ. Natürlich, das ist richtig. بلي هذا CO2 يسبب لنا تغيير في المناخ. نديروها هاي richtig ونحطو السيطات تاعنا. Wichtigste Hauptursache des Klimawandels ist das Kohlendioxid. Sehr gut. نروحو للسي. Die Verbrennung von Öl und Kohle produziert kein Kohlendioxid. هذه نورمالمون تعرفوها بلا ما تشوفو في التكست. قلنا دي Verbrennung von Öl und Kohle. الحرق تاع البترول والغازات والفحم ما يسبب لنا حتى CO2. Ist das richtig oder falsch؟ نروحو تاني في اليدي تاع CO2. واش قلنا هنا؟ Es entsteht besonders تسمى يتكون CO2 هذا يتكون من هواه durch die Verbrennung von Öl oder Kohle. تسمى هادي فالش باسكو هنا واش قلنا في غش ولا فالش قلنا die Verbrennung von Öl und Kohle produziert kein Kohlendioxid. ما ينتجوش خلاص CO2 الحرق تاع الفحم وهذا. Das ist falsch natürlich. واش نقولو؟ Es entsteht durch die Verbrennung von Öl oder Kohle. و es هذه معناتها CO2. Sehr gut. Der Klimawandel ist die direkte Konsequenz des Treibhauseffekts. Ist das richtig oder falsch؟ قلنا هذه الكليمافاندل معناتها الشونجمون تاع الكليما هو النتيجة المباشرة تاع الاحتباس الحراري. Ja, natürlich, das ist richtig. هاي هنا. Die Konsequenz. Es wird immer wärmer auf der Erde. Das ist der bekannte Treibhauseffekt, der zu einer Veränderung des Klimas führt. هي قلت لكم كي تجيبوا السيطات ما تحبسوش حتى وين تلقاو بونكت. Sehr gut. هكا بون درنا هادي وقلنا das ist richtig natürlich. Sehr gut. نروحو لدي Antworten. جاوبو كيما هكا كيما هاي الورقة تاعكم كيف تنظمها كيما راني مداير هنا. Die Antworten. Die Antworten Fragen zum Text تسمى يعطيكم 3 كيسيون و erklären Sie. بكري كانوا يعطيكم 3 كيسيون erklären Sie. دونك يعطيكم 2 كيسيون erklären Sie. كل كيسيون ليها واحد. Was bedroht heute unsere Erde؟ وشي الحاجة اللي تهدد الأرض تاعنا؟ كلمة واحدة اللي هي die Klimaatmosphäre. Bedroht unsere Welt. Die Klimaatmosphäre bedroht unsere Welt. سهلة خلاص. Die Klimaatmosphäre bedroht unsere Welt. Der Klimawandel verursacht Naturkatastrophen. Welche? Zitieren Sie 3 Beispiele. قلنا هنا هادو Naturkatastrophen. Die Katastrophe اللي يصراو في لا ناتور. وقلنا عطيونا 3 Beispiele ساهلين خلاص هادو تاني اللي هما Erderwärmung, Eisschmelze, Hochwasser und Trockenperiode. حنا نديرولو 3 برك كيما قلنا. كيف نجاوبوه؟ نقولولو die Katastrophen sind Erderwärmung, Eisschmelze, Hochwasser. Sehr gut. نروحو للسي. Wodurch entsteht das Kohlendioxid؟ تسمى من واه يتكون
كولين ديوكسيد. حنا شفناها في التكست ديجا. كولين ديوكسيد اللي هو CO2 يتكون من دي Verbrennung von Öl oder Kohle حتى الأوتوفار، حتى الأوتوفار. زي قلت هادو الإجابات جبتوهم كيما راهم من التكست، كيما راهم من التكست. كيما هادي إلا كان شفتوها شغل نفسها تاع ريشتيشو دافاج جات هنا، شغل الكيسيون معاودة. إركليرونغ، حنا لازم نفهمو الصح واش قلنا من إركليرونغ، من بعد الصين نشوفو كيف نديروها بالألمان. Wenn das so weitergeht، إلا كانت استمرت الحاجة هادي، واش هي الحاجة هادي؟ معناتها دي Erderwärmung ولا Klimawandel، لو شونجمون تاع كليما. Dann zerstören wir selbst unsere Erde, unsere Existenz. تسمى إلا كانت استمرت هذه الحالة راح ندمرو حياتنا وندمرو الإكزيستونس تاعنا. كيف نشرحوها لهم؟ نقدروا نقولوا فاسيلمون حاجة سامبل برك. Der Mensch muss seine Welt retten, bevor es zu spät wird. معناتها الإنسان لازم يحمي العالم تاعو قبل before it's too late. Before it's too late. زين نروح الكومبيناسيون. كومبيناسيون قلت لكم ديما تكون عندها علاقة بالتكست، وديما شغل نتا تجاوب في طابلو، ما تربطش تجاوب في الطابلو كيما عطاك هنا. زي قلت كليما، كليما ديريكت نربطها مع فيتر. ناتور كاتاستروفه، ناتور كاتاستروفه اللي هو في التكست قلنا هوخ فازا. روشتوفه، روشتوفه هما المواد الأولية اللي هما أول وغاز. مول اللي هو الفضلات. فابرينونغ اللي هو الحرق، حرق الفضلات. زي قلت هذا هو الربط تاعنا اللي واحد عليه اي بونكت في الباك ان شاء الله، وتجاوبوا ديما بطابلو. فوالا هاي الإجابة تاعنا. دير تيتل، على واحد درنا في التكست. دير تيتل حاجة سهلة خلاص ديما تعاود في التكست. دير كليما فاندل ولا كليما افيرمونغ ولا كليما فاندرونغ، هادو بكل يصلحو. مي حاجة سهلة خلاص اللي هي دير كليما فاندل. اتونسيون تنساو التيتل هذا عليه واحد، عليه اين بونكت، واحد في 4 قداه 4. اتونسيون تنساوه، وديما ديروا حاجة سامبل ما تفلسفو ما والو. السينونيم واش عطانا دي فولغين. دي فولغين معناتها النتيجة، جاي من الفيرب فولغين معناتها يتبع، توابع، تبعات كما نقولوها، هذه هما النتائج. Der Klimawandel ist die Folge der Erderwärmung. Die Folge اللي هي في التكست دي Konsequenz اللي هي النتيجة. دي Konsequenz هاي دي Konsequenz. هنا في السينونيم يعطيك سبستانتيف، تعطيلو سبستانتيف يعطيك فيرب، تعطيلو فيرب. دي كونسيكونس. جيجنتايل كالت ما كانش نورمالمون اللي ما يعرفهاش، جيجنتايل تاعها اللي هي فار. كالت اللي هي فار. بون عطانا هنا سبستانتيف، قلنا ديرو سبستانتيف. نشوفو لا كيسيون دي لازم تقراوها مليح. واش قلنا هنا؟ قلنا bilden Sie aus dem folgenden Verb das passende Substantiv. تسمى من الفيرب هذا نجيبو حنا سبستانتيف. انا قلت لكم بلي فيرب سبستانتيف كاينه مشهوره بزاف اللي هي اونغ. زوفيكس هذا المشهور بزاف اللي هو اونغ، والارتيكل تاعو ديما دي، كيما هنا واش نقولوا دي هايتسونغ. دي هايتسونغ. بصح هنا واش عطانا ادجكتيف اللي هي تروكن. تروكن واش قلنا هنا؟ bilden Sie aus dem folgenden Adjektiv passende Substantiv. وعطانا تروكن. تروكن ما نقدروش نقولوا دي تروكونغ باسكو ماهيش فيرب، راهي ادجكتيف. وادجكتيف واش قلنا حنا؟ عندنا هايت وعندنا كايت. بون نبداو بهايتسن هذا. واش قلنا؟ دي هايتسونغ. وتروكن اسكو نقولوا دي تروكن كايت ولا دي تروكن هايت؟ زي قلت نقولوا دي تروكن هايت. دي تروكن هايت. زي شيء. نروحو للترجمة. Der Treibhauseffekt führt zur Veränderung des Klimas. هنا Treibhauseffekt واش معناتها؟ الاحتباس الحراري. führt zur معناتها يؤدي إلى التغيير في المناخ. يؤدي إلى التغيير في المناخ. الاحتباس الحراري يؤدي إلى التغيير في المناخ.
sehr gut. هنا في جراماتيك، هنا كيما ترماركيو ما قالوا لهمش setzen Sie ins Präteritum كيما عارفين، واش قالوا لهم setzen Sie ins Futur، وعطاهم هذه der Treibhauseffekt führt zur Klimaveränderung. ديما انت في البريتيريتوم والفوتور ولا البيرفكت ديما تحوس على الفيرب اللي هو هنا فيورت. في الفوتور حاجه سهله خلاص، واش دير انت هذا فيورت تردو في الاخر وتحطو في الانفينيتيف. الانفينيتيف تاع لي فيرب وكل هما او ان، كيما هنا هذا واش يولي فيوري. وفي بلاصتو هنا واش تحط في بلاصتو خي تبقى فارغه بلاصتو تحط فيها الفيرب فيردن اللي هي الفيرب فيردن اللي هو هنا فيرد وهذه تولي هنا فيورن في الانفينيتيف. هذا هو الاخر تاعنا الفوتور تاعنا. فوالا، الى حابين تاني تشوفوا الدرس تاع الفوتور بلي ديتاي دوك نحط لكم اللين تاع الدرس هذا فيرب فيردن في البريزنس مع الفيرب في الانفينيتيف في الاخر. وزيد شوفوا هنا واش عطاهم setzen Sie ins Präsens، عطاهم فراز في البريتيريتور وقالوا لهم حطوها في البريزنس. كيف نلقى الفيرب تاعي اللي هو نامن، الانفينيتيف تاعو شيا نيمن، وفي البريزنس مع فيلي لندا تسمع مع البلورال تسمع يبقى نيمن بعد هكا. نيمن نام هات نامن، شفناها في الانستغرام نورمال. فيلي لندا نيمن an der Klimakonferenz teil. نيمن تايل اللي هو الفيرب تايل نيمن معناتها يشارك participate. نروحو للباسيف. باسيف واش قالنا Der Klimawandel gefährdet die Erde. باسيف ساهل خلاص، هذا فيه 3 حوايج. فيه der Klimawandel اللي هو الزوبيكت، gefährdet اللي هو الفيرب، و die Erde اللي هو لاكوزاتيف. تسمى انا اول حاجه واش ندير die Erde هذه هي اللي راح نبدا بها. الفيرب تاعي هذا gefährdet لقيتو في البريزنس، يبقى نخدم باسيف في البريزنس. واش نقول die Erde die Erde wird durch den Klimawandel gefährdet. gefährdet هذا هو في Partizip 2. حتى حطيت durch باسكو Klimawandel das ist keine Person ماهوش إنسان، يعني نحط durch. فوالا هذا مكان. عندنا الريلاتيف برونومن. الريلاتيف برونومن هنا das Kohlendioxid هنا طاحت نوميناتيف. تاني هذا درس وحده لازمنا لازمكم تروحوا لا فيديو اللي راح نحط لكم اللي تاعها تاع الريلاتيف زاد تشوفوا مليح بدي ديتاي الدرس هذا. المهم نتوما نعطيكم عفسه، شفتوا هذه الكلمه اللي تعاود اللي تجيكم لهنا، الا طاحت لكم نوميناتيف في لي دو فراس تحطوا ديريكت الارتيكل تاعها. كيما هنا في زوج طاحوا نوميناتيف، هذه حطينا ديريكت الارتيكل تاعها. بريبوزيسيون واش قلنا هنا ergänzen Sie die passenden Präpositionen an über. هذا تالي شك في لاكيسيون هذا يجيكم في العام هذا. واش قلت لكم هنا؟ قلت لكم كاين فيرب ماشي بريبوزيسيون، كاين دي فيرب يمشيو مع البريبوزيسيون تاعهم. انت واش ندير؟ تحفظ كل فيرب واش من بريبوزيسيون يمشي معاه. باش لي فيرب كل عندهم بريبوزيسيون كاين لي فيرب مشهورين حطيتهم لكم في الانستغرام، وكاين ثاني الفيديو تاعهم تحفظهم انت. من بعد خطره اخرى انت واش دير؟ تشوف الفيرب وتشوف البريبوزيسيون اللي تمشي معاه. نشوفوا لي فيرب تاعنا هنا، وراح الفيرب تاعي هو انفورميون. انفورميون شنو بريبوزيسيون تمشي معاه اللي هي über. besonders die Industrienationen müssen ما عنده حتى بريبوزيسيون. راح الفيرب تاعي، ها هو الفيرب تاعي denken بريبوزيسيون تاعو واش هي an. informieren über, denken an, sich interessieren für und so weiter und so fort. من بعد نروحو للديكليناسيون. هنا واش نقول؟ die Mitglieder
der internationalen, parce que Genitiv, Umweltorganisation demonstrieren für den Klimaschutz. فوالا هذا هو الحل تاعنا تاع الباك 2010. نشوفكم بخير في لا فيديو الجايه ان شاء الله في الباك 2011. Das war alles für heute. Vielen Dank und tschüss.